Comme j'espère que vous allez bien. اليوم جيت ندير لكم salade de riz. On a les ingrédients. عندنا المول que je vais utiliser ce moule là. اللي ما عندهاش تقدر utilise n'importe moule. Bon, نبداو في les ingrédients. هنا عندي le riz. هنا غليته بالماء الماء والملح و une cuillère d'huile. غليته راه واجد هنا. عندي بيض مغلي. عندي طون. عندي مايونيز et les petits pois هناني فورتهم درتهم على فابور هما ولي كاروت تاعتهم تيدي comme ça. عندي المايس عندي tomate cerise et حبة et concombre. Là je l'ai pas épluché encore. نبداو on commence. هنا بعد ما الرز طابلي صفيتو ونبداو نديرو لي زانغريديون. نديرو les petits pois جلبانة. ندير لي كاروت. مايس. ندير الطون تاعي. هنا صفيتو من الزيت الطون راكم تشوفوا. ندير شويه ملح باسكو انا ما ملحتوش بزاف الروز اون بليس الطون مالح دونك ما ديروش بزاف. ندير شويه برك. ندير شويه فلفل كحل بوافر نوار ونخلط كل لي زانغريديون تاوعي كمسا. نكمل نبدا ندير في المايونيز يسي. ندير مغرفه كبيره ونبدا نخلط تو دوسمون. ما لازمش نعجنوا الروز تاعنا غير بالعقل. ici j'ai bien mélangé tous les ingrédients et tout. وهنا المول تاعي دهنته شويه بالزيت بزيت زيتون comme ça ما يلصقليش كي نديموليه. نبداو نديرو في الري تاعنا dans le moule. أنا le riz ici درت 300 grammes de riz donc ça dépend كل واحد على حسب العائلة تاعو. أنا درت 300 غرام ما ملاق عدلي معليش. ونبدا نخلط. لازم يجي تو بلا كوم سا. j'ai bien plâti ici le riz تاعنا et après نديروه dans le frigo pendant 1 heure واحد الساعه هكاك حتى يبرد مليح. après نديموليوه. عندنا après les œufs et les tomates cerises et le concombre هادو نخلوهم pour la décoration et après نرجعو نشوفو la décoration. كم لوف كيفاش نقطعوها. نحكمها هكا نقطعها على زوج. après نقطعها على 4. نحي الجون هذاك الجون après نرحيه ولا نسكرفجو. je garde le blanc comme ça. si تحبوا بلو فين نقدر نقسمها على زوج encore comme ça. نزيد نقسمها على زوج. voilà je garde comme ça. هذه شويه خشينه نقطعها aussi على زوج. بعد ما الرز تاعنا راهو برد je vais essayer le démouler. كل واحد يخير لاسيت تاعو اللي تجي مع المول comme ça. voilà كيما كتشوفوا هكا. j'essaye avec une petite cuillère نسلم لي كوتي نبداو بالخيار تاعنا نديروه هكا
كاع صاير داير. ندير خشينه شويه. نسيو نقطعو فان الكونكور تاعنا. ابخي عندنا هنا البلون اللي قطعناه نبداو نديروه فيه كمسا. كان سي ميو سي كان البيض تاعكم كبير سي ميو كمسا يجو كبار. انا هنا البيض تاعي صغير دونك ما جاونيش كبار بزاف. نكمل تو التور. هنا كملت كاع البيض تاعي درت كاع لو تور. ابخي الصفر تاع البيض اللي قعد لي كيما كتشوفون je l'ai écrasé avec la fourchette. Après je vais le mettre au milieu. نديرو هنا في الوسط. فوالا. après ندير حبه طوماط سوريز ici. Voilà. Et une bac de tomates cerises, je vais mettre tout le tour comme ça. Après رشيها بان بو دو فينيغريت. انا مازال ما خدمتش لا فينيغريت تاعي. après نرش شويه sur le concombre ici, sur les œufs et tout. كما كتشوفوا السلطه تاعنا واجده. Elle est facile à faire.